السلام علیکم، welcome back to new video. اڄ ساݙا کرکٹ دا پروگرام ہے تے سوہݨا ݙکھیندے ہیں اڄ جیویں اساں کرکٹ کھیݙدے۔ اے سارے آئے کھڑن دوست شوست۔ اوئے آرام کر خدا دا بندہ۔ ہݨ روڈ دے اُتے کھیݙدے پئے، ایݙوں زمیناں شمیناں خالی تھی ڳئیاں نا۔ تیں واسطے ہݨ کرکٹ شرکٹ ٹھکیندی ہے۔ اے ٹھوکو یار خدا دے بندے، چلو۔ یہ بڑی اچھی بات کہی آپ۔ اے بڑا ٻئے بندے کونی آیا جا؟ نہیں، نہیں، فی الحال کونی آیا۔ کھڑو ویکھاں بال چا کے۔ ایف جی ڈاؤن the بال گھدی سے۔ تساں ݙیہدے آؤ۔ اے یار، ٹھوکو، اے ٹھوکو، وکٹاں ٹھوک۔ ہاں جناب۔ چھکا شکا مار گھنسیں؟ ہاں۔ اچھا۔ اے ہولے ہولے سارے بندے آ ڳئے۔ اے سارے ہݨ کرکٹ واسطے آئے کھڑے۔ ٻہوں اوکھے کٹھے کرݨا انہاں ساراں نوں۔ ٻہوں اوکھا کٹھا کرݨا انہاں ساراں نوں۔ اے مسے مسے آندے نے۔ خیر بݨا تے بڑے ہی دعا کر۔ ہاں۔ اوئے تاں آرام نہیں آندا پیا۔ تنصیر رضا بلوچ بفر رہے۔ اڄ میچ بھڑسی۔ ہے نا؟ او، اڄ میچ بھڑسی، زیادہ چل چھوڑ پرے۔ جی ہاں۔ او چھوڑ زیادہ چل۔ آؤ۔ آئے وکٹاں تاں لاؤ خدا دے بندے، کے کرو تساں؟ وکٹاں لڳ ڳئیاں ساریاں روڈ دے اُتے۔ تے ہݨ ونڈ شنڈ ساری ہو ڳئی ہے۔ اے، میݙے پلیئر سائیڈ تے آ وڑو ݙیکھݨ۔ اوئے، ایڈمنٹ سائیڈ تے تاں آؤ۔ اوئے، ٻیا کون ہے میݙا؟ آؤ، پدی۔ اے سارے پلیئر آئے کھڑے۔ اے سارے پلیئر ہن سارے۔ تے اے اُݙے، او کھڑو میاں، کھڑو۔ کرکٹ دا میچ اساں کھیݙے۔ اے ورلے، اے زین شاہ، زین دی ٹیم، اے ساری ٹیم۔ تے ہݨ ٹاس کریندے پئے، ٹاس کرا کے ساں کھیݙے ساں۔ او چلو اے، او ٹاس بک۔ اے ہݨ ٹاس شاس تھیندا پئے۔ چل بھکا ٹاس۔ منگا ہاوے ہوئے۔ پیسہ برباد۔ خدا دے بندے۔ چلو، چلو۔ اوئے روڈ توں تاں ہٹ ونڄو، چل۔ چل۔ پٹھ۔ پٹھ آئی پئی ہے۔ چلو ہݨ اساں بیٹنگ کریسوں۔ اے ساں ݙسائیں بیٹنگ شیٹنگ۔ تے اوئے آ وڑا پدی۔ چلو ہݨ اساں بیٹنگ۔ اوئے، نہیں، تساں پہلے کھیݙو، واجہ توں کھیݙ۔ او یار، قسم ہے میرے کول بیٹنگ نہ چلسی۔ اچھا چلو میں آپ کھیݙدا ہاں۔ جلدی آ۔ آ ونڄ۔ باؤنڈری کیڑھی ہے؟ باؤنڈری۔ باؤنڈری ایݙوں اے کھگالی۔ ہاں۔ اے کھگالی نہیں ایݙوں۔ ہاں۔ اے فرنٹ تے او جیڑھا ڈھوری نہیں پئی۔ ابے سالے، جو ہاں۔ او ہے۔ ہاں۔ تے ایݙوں اے، ایݙوں تاں سیٹ کرو۔ ایݙوں ذرا اس جا تے کر کے سیٹ کر چا۔ اے شروع تھی ڳئے۔ چل بھائی ݙیکھاں۔ ہاں، ہاں، چل۔ چل، چل۔ ہاں، ہر شے آندی پئی، ٹینشن نہیں گھن۔ کیڑھا ہے؟ کیوں؟ چلو، او اس پاسے چھک کے رکھ۔ آ کیپر میں آپ پھڑوں، چل آؤ۔ بلے کوں پکا نپ۔ اوئے کتا۔ پکا میں نپوں بڑا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نکل۔ ہائے رے، ہائے رے۔ بال، بال۔ میچ دے حالات بہوں خراب ہن جو سارے وکٹاں چوائی کھڑے۔ ہاں، چل۔ یار، پچھوں پکے کھڑو۔ اے جو کڈھے دا بھلا۔ ہاں۔ اے بھلا ہوئی، میں تینوں ݙساں، ایں سدھا سٹریٹ ݙتی آ۔ پہلے چار اوور میں سٹریٹ۔ فیلڈنگ چینج تھیندی پئی ہے جو رولا پئے ڳیا تھوڑا جیہا۔ میں بالنگ ایݙی اوکھی کونی، چھک کے رکھو۔ اڳوں ٹک۔ چپ کر۔ پتہ نہیں، بھائی دے کڈھا لدی ݙینے۔ اصل لیٹ تھی ڳیا بلہ تعالیٰ، نہیں تاں ون٘ڄے ہی ݙیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں ہی یار دے، چل، چل، وقارا، اے وݙی توں وٹا بقاعدہ پیا نا۔ اوئے وٹے، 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 وٹے۔ او وٹے او بھائی، اتھوں ہی نہیں کریندا پیا وݙے، تساں سیاݨے۔ کھڑو کے وٹا کراسی، لیکن اے بال کونی ڳیڑی، ہکا بال ہے۔ ہاں، ہک پیر۔ نہ، نہ، ہک ہی نہ جا سڳدا۔ ہک اتھائیں رکھ کھڑو، آ با، ہݨ مار۔ زور نہ لا، پھیڑا۔ چھکا۔ واہ، واہ، واہ۔ نہ، میرا چاہ نہیں، میں بات صحیح بات چیسو کھڑے۔ ری ایکشن سورا گھندے ہیں۔ ویری گڈ، بھاجو۔ ارے، ٹینشن نہیں لینے کا، اپن ہے نا۔ بھاج کے رکھ۔ کونی چوکا، کونی چوکا، کونی چوکا، بھاجو۔ کونی۔ چلو، چلو، بھاجو، بھاجا، بھاجا۔ چوکا ہے۔ کھڑا، او دیکھ، پچھے وال۔ پچھے آ ڳئی، ریڈ نہیں۔ اچھا، ٹھیک۔ آنی نہ کر یار۔ بال اٹھویں اوور the, تے اس توں بعد سکور سارے ہن 84۔ تے 84 سکور ہن، انہاں نے کیڑھی سمجھ آسی سرائیکی؟ او 84، چوکا، چوکا۔ او ٹارگٹ ݙسو چا سوان۔ زین، اورا تھیا۔ 89 the target ہے۔ ٹھیک ہے، کیپرنگ اپݨی پکی ݙیسو، ݙو بال بے شک چھوڑ ݙیوائے، چھوڑ ݙیوائے۔ ٹھیک ہے، کیچ ݙو تساں پکے کرنے۔ ہاں، کیچ۔ ٹھیک ہے۔ 9 the target I. تے میچ کتھی ہے میچ دا؟ تساں تاں سائیڈ تے ہیں۔ ہاں، میچ جیت ڳئے نے۔ چپ! بالکل چپ! سارے کھڑے ہیں۔ لگتا ہے یہ پاگل ہو گیا۔ میچ مکا چھوڑا سے۔ امید تاں کوئی نہیں جیتݨ دی تے جیت ڳئے۔